السلام علیکم یوٹیوب فیملی، چونے شما؟ ڈڈ جوڑ وشیتے؟ مرچی من جست کنی چیا پریشان ہے؟ چیا پریشان ہے؟ مگر کالونی ءَ لوگے بنائے نا، پشما من اشت۔ باجی ءَ شی کالونی ءَ مرو۔ وہ کالونی ءَ بیدار مردما۔ آؤ یا نا؟ تو گو ما پام جلال بھائی، ہائے۔ چونے ڈڈ جوڑ وشی جلال بھائی؟ آؤ یا نا؟ چیا مفتی کدا؟ اے مرچی منی دزگوار نے آئے کہ مروایا کمے گر، گنی بھائی گر۔ مروا بیا۔ اے مروا منی بیسٹ فرینڈ۔ اے گنی بھائی، گنی بھائی دپا، دپا۔ بیلجیم، بیلجیم والا باجی تو مٹھائی بنائیں۔ ہمیں رول پٹی ہیں۔ میں ملکا ہی ملی، لیکن اچھا، من غریبی ہاں۔ اخروٹ، پستہ، بادام، کشمش، ادھر مہنگا ہے اور میں ملکا۔ تئی ملکا تو جی 1 یورو ہے، 2 یورو ہے، منی ملکا 700، 200، 300، 400 انچو ملی۔ 500 میں بغیر بھی انچو ملی۔ زیادہ نہ ملی۔ دیکھے شما چونے تو ڈڈ جوڑ وشے، خیریت سرا تے۔ اللہ شما را خوش جوڑ وش بکن۔ ارے، باجی چکا گس۔ اشی ماتا 3 بجا گوشتا من روگا انگا ہم دیں۔ اشی اچھا سمرا آیا۔ سمرا چکر گئے۔ اے چکر گئے۔ ہاں مائی خان، کیوں ناراض ہو مجھ سے، بتاؤ؟ اے زیمل کو دیکھو، بچے کے پیچھے چھپ رہا ہے۔ زیمل، زیمل، زیمل۔ اے مائی خان، تم کیوں ناراض ہو، بتاؤ نا، وجہ تو بتاؤ۔ نہیں بتاؤں۔ کیوں نہیں بتاؤ گی؟ چیا نہ گوشے؟ ہاں، بگو زیمل چیا زارے؟ جی تو دلبر تو چیا زارے، دل دیری ترا داتا۔ آؤ، آنے وار اردو نہ زانے، اردو زانے؟ آنے اگلی۔ آنیا، مائی خان کیوں ناراض ہے؟ پھر بھی تم پوچھو، مائی خان سے تمہاری بے سہیلی ہے۔ کیوں ناراض ہو بھائی؟ یہ دیکھو، یہ دیکھو، یہ عزیز الرحمان کی بیٹی ہے۔ یہ دیکھو، عزیز الرحمان کپڑے والا، موبائل والا، کالونی میں اس کی دکان ہے۔ ہاں۔ آؤ، دیکھو، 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 مائی خان۔ آ مومو ہے، آئے مومو۔ مومو۔ مومو ادھر، مومو ادھر، دا چار مومو۔ مطلب چار گڑا ویڈیو ہے سیدھا، اے شرابی والا اتکا۔ اے شرابی والا اتکا۔ چارگا۔ ہاں، مومو۔ مومو، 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 مومو۔ ارلے، مومو اصل چارگا نہیں۔ باجی پنجائی گے نا۔ اسی کے لیے سائے، سائے، سائے بادام ملی سائے۔ سئے دانگ، سئے دانگ۔ تا وہ اکا زرتا مٹھائی انت تو کتا آئے گا بے منی ملکا۔ امریکی مٹھائی منی واسطہ بنائیں بیار۔ باز وشاتی مٹھائی، باز، باز، باز۔ تو کتی، تو گڑا شی 7 بجے، 7 بجا کئے، 7 بجا، 7 بجا کئے۔ آؤ۔ شے چکر گئے دیا۔ شے چکر گئے۔ چے دائے بے دے۔ آؤ۔ اے موئے بینا۔ اشی نام بولے تمرے کہیں نہیں، نام کہیں نہیں۔ میر کمبر، اشی نام میر کمبر۔ میر کمبر، آؤ۔ آؤ، اشی نام میر کمبر۔ نام آنگو نا شیا چار شیا۔ شیا، آنگو چار گئی سمرا۔ سمرا شیا چار شیا۔ سمرا ماتا چار گئی گلیں۔ آؤ۔ اے شرابی چیت کا منی مزنی فین ہے۔ انی شرابی والا وشے، اے چوکی فین ہے۔ وار شرابی والا یا نہ زانا ہے۔ اے وار منی فین ہے۔ اے شرابی والا منی فین ہے۔ بگو ٹاٹا کن، بگو ٹاٹا۔ ٹاٹا کن۔ ٹاٹا کن۔ تو بھی کن ٹاٹا۔ ٹاٹا کن۔ آؤ۔ آؤ۔ برو علیم ترا دا برو۔ علیم نہیں۔ ہاں، نہیں۔ موبائل تو کٹے زندگی ترا۔ اے چپ کچھ۔ کسی بٹارا نظیر علیم موبائل تو کہیں۔ بیا، بیا۔ بیا، بیا، بیا۔ بیا ترا دیا، بیا۔ بیا، توکا بیا۔ شی توکا میں ترا دیاں۔ اے دیما انگو کا، اشی اے گشگے حلیم اشی توکے۔ اے گشگے حلیم اشی توکے۔ ما چتو برو حلیم کرا۔ اوڑے زندگی۔ اے چے زانا معصوم نانا۔ او۔ اے سمرا و لجا کوری شیرین دے دے۔ ہاں، اشی حلیم منا غیر آترا گتا۔ برو، برو مات گرانی برو۔ در، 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 در۔ یک دقیقے۔ ہاں، ماسی سارا اتکے خوشی حلیم ویلوگ بنائن، ویلوگ بنائن، ما بسرا ابرے کن۔ ویلوگ چون لگا منی؟ گپے کن۔ ویلوگ چون لگا؟ آؤ نا۔ آؤ۔ سی اے بھی اتکا مرچی منی گورا آلو گرگا۔ تعریف کنے۔ سی نام ہے آشا، آشا رحیم بخش۔ اے عالیہ، عالیہ میراب۔ اے مروہ، اے مروہ شاہنواز۔ تی نام کے چو؟ اے مریم دین محمد ہے کی ابا۔ مروہ ابرے کنے وارا شمارا ورنتے وا کس نا۔ شما جن زنا۔ اے مردم درست رستگاں۔ ٹاٹا۔ سیادہ روگا ٹاٹا۔ درست سیادہ۔ اے شما سب پچیا نہ بیتے چکا۔ ہاں؟ ما گوشاں ہبر کنے، ہبر کنے، ہبر نہ کنے کہ چے واسطہ؟ گندڑے لڑانگے، ہبرے کنے کہ کی کی کیا، بلے جگا ڈنا کنگا۔ آلے ہوں جگ ڈنا آیا، آئیے ہوں مریم ہے ہوں۔ ادا شدا، ادا آشا جگ بھی ڈنا۔ آشا وہ دوستا ہبرے جگ لوٹی۔ بس یہ آشا۔ او۔ منی پاداں گر، منی پاداں گر۔ بچی انا، انا، انا۔ ہاں، انا، بچی انا۔ ابا کھڑ والا تھا، یہ مریم آیو آ گھر وارو۔ یہ پنجو گھرو جی دیا۔ اڑے ان جی بہن جی شادی تھی گھرو ویندے۔ مچڑ مچڑ ہوئے، بروتی مروتی سا۔ آؤ، بروتی مروتی سا شادی کرے ویندی۔ شما بھی ابرے بکنے واراں، کلی من ابرایاں بس باں۔ اے رنگا وا نبی نہ کر، شما ابرے کنے۔ کنے ابرے۔ یا اللہ۔ ابر اصل نہ کنا کلی دبتی سی ڈنائیں تے۔ اے مزواک جان، تو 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 نہ کتنا۔ ہاں، مریم باجی، وتی نوکیں اسٹائل ہے، کجام، کجام قریشی؟ نام نزانی بیٹا، من تو چن۔ گڑا انچو مڑی چون نام نزانی، گڑا ویورز بندہ من جست بکنا کمنٹاں توکا۔ بیلجیم والا باجی کائے نا، مریم گڑا ترا براں۔ جست کنا وہ مریم نام نزانتے انچو سکی۔ ہاں؟ نیٹ ذریعہ چی سکی بکو۔ صحیح نا، من گرا ترا۔ مورک من بیلجیم باجی مریم لوگا رہنا نا، یک شپے مریم مہمان بے۔ بچاتی قریشی شمارا لشان لگدا ہے انا۔ علیم بھائی قریشی، قریشیاں پیدار، قریشیاں پیدار، قریشی مرچی میشا۔ ہاں۔ بگو دگہ حال کنے شما ڈڈ جوڑ وشتے۔ چی بیلجیم والا باجی نی منی کمل مردم گشاں۔ مردم گشاں دی ناما نگے۔ مجھے نی آوار حلوا بنائینگے، مٹھائی بنائینگے، من ناما چون بگے۔ بگو۔ کہتے ہیں کہ تمہارا نام کیوں نہیں لیتا بیلجیم والا باجی؟ سب سے شروع میں بولو، شیرین حلیم، السلام علیکم۔ ایسے صحیح ہے نا؟ اس طرح بولو۔ اے ویڈیو ہمدا اینڈ کنا۔ پلیز کمنٹ کنے، شیئر کنے، سبسکرائب کنے۔ درو کنتی، چکتی چکتی درو کنتی۔